در گزینه سرچ اول مبدأ خود میزنیم که در جایی که ما قرار داریم. در گزینه دوم مقصد خود میزنیم که در کجا میرویم. بالای 150 لک افغانی که بالغ برای 2 لک دلار میشه ما سرمایه‌گذاری کردیم. اسنادهایشان کامل، مشخصات موتر و مشخصات موتروان همهشان ثبت است. و از سر راننده مورد نظر خود کلیک میکنیم. پیرشان میره 200 روپیه، 4 روپیه باید به شرکت پرداخت کنه. درسته؟ برای ما یک منیو میاد که مثل همون منیوی فیسبوک وریسته. توسط همون ما میتونیم اول سر گوگل پلی میریم. بعد از اینجا به نام افغان آنلاین تاکسی سرچ میکنیم. با این لوگو است پیدا کرد، اینستال میکنیم. وقتی که اینستال شد این را باز میکنیم. برای ما یک منیو میاد که مثل همون منیوی فیسبوک وریسته. توسط همون ما میتونیم خود اول اونجا ثبت نام کنیم. بعد از اینکه ثبت نام کردیم برای ما به عنوان مسافر ثبت نام میشیم. بعد ثبت نام این یک گزینه برای ما باز میشه که باید لوکیشن ما روشن باشد. لوکیشن خود روشن کنیم. این گزینه برای ما میاد. در گزینه سرچ اول مبدأ خود میزنیم که در جایی که ما قرار داریم. در گزینه دوم مقصد خود میزنیم که در کجا میرویم. بعد از تعیین مقصد، مبدأ و مقصد، ادامه رو میزنیم. بعد ادامه گزینه جستجوی موتروان میاد. گزینه جستجوی موتروان که آمد از اونجا ما موتروان مورد نظر خود انتخاب میکنیم و به سفر خود ادامه میدیم. و قابل ذکر است دوستای، زمانی که ما از اپلیکیشن استفاده میکنیم باید در اینترنت وصل باشیم تا که موتروان به ما میرسه. باید از اینترنت ما خاموش نباشه یا قطع نشود. تا همون زمان باید ما در اینترنت وصل باشیم. په کابل ښار کې د ټکسي چلونې یو نوی او عصري شرکت چې د افغان آنلاین ټکسي په نوم یادیږي خپل فعالیت پیل کړی دی. د دې شرکت مسؤلین وایي چې دوی د یو ځانګړي اپلیکیشن له لارې په 24 ساعته ډول خپلو مشتریانو ته خدمات وړاندې کوي. اوس مهال له دې شرکت سره شاوخوا 200 ټکسي موټر ثبت شوي دي چې یوازې ټکسي چلونکي موټر کولی شي په دې سیستم کې ځان راجستر کړي. اول میریم گوگل پلی یا اپ استور موبایل خود. از اونجا به نام افغان آنلاین تاکسی اپلیکیشن سرچ میکنیم. نامش پیدا شد نصب میکنیم. باید اینترنت داشته باشیم، به صورت آفلاین کار نمیکنه و آنلاین باشد. بعد نصب ما برای خودتون داخل اپلیکیشن اکانت میسازیم که بخش مسافر یا پسنجر باید انتخاب کنیم، نه درایور. درایور فقط راننده ها انتخاب میکنه و بخش پسنجرش را فقط مسافر انتخاب کنه. باید بعد انتخاب اکانت و ساختن اکانت وارد برنامه ما میشه. وقتی وارد برنامه شدیم آنجا ما مبدأ و مقصد خود میزنیم. وقتی مبدأ و مقصد خود انتخاب کردیم شروع میکنه به جستجوی راننده. وقتی که راننده در اطراف ما در نزدیکی ما بود پیدا میشه و از سر راننده مورد نظر خود کلیک میکنیم و بعد به سفر خود ادامه میدیم. و در جریانی که ما تا راننده پیش ما میرسه بعد انتخاب راننده حتی نباید ما از اپلیکیشن خود آفلاین شویم یا اینترنت خود قطع کنیم. د افغان آنلاین ټکسي شرکت باندې شاوخوا 200,000 ډالر پانګونه شوې ده چې تمه کېږي په مستقیم او غیر مستقیم ډول به سلګونو کسانو ته د کار زمینه برابره. فعلا هم شرکت نو تأسیس است، نو شروع کردیم. برای فعلی ما در حدود 100-200 تا موتر ثبت داریم و یه طوری هست که به طور آنلاین شما اگر از خود اپلیکیشن استفاده کنید به 1 کیلومتر شما را نشان میده. در اون جایی که فاصلهش زیاد باشه باز این توانایی نداره. خلاصه در هر 1 کیلومتر شما میتوانید خلاصه موتر را نگاه کنین و در مورد هر قسم موتر نه خیر. ما فقط فعلا خب باید موتر تاکسی باشه، تاکسی شهری رنگ شده باشه. فعلا خب به ما اجازه ندادن که موترهای شخصی رو ما ثبت کنیم. از وزارت محترم این خواهش ما داریم که در آینده خب روال هم همیست دیگه، معمولا کشورهای همسایه ما موترهای شخصی هم ثبت است. تحت شرایط ما بتونیم ثبت کنیم. مثلا موتر مدلایشون بالا باشه، از 2000 به بالا ما بتونیم ثبت کنیم. موترهای هایبرید هست که خیلی کمک میکنه در نظم شهر و
به حساب اوناک است، تیلش مصرفش کم است و میتونه که از آلودگی هوا هم جلوگیری کنه. حالا در مورد سرمایه گذاری پیسه زیاد کار داره. ما بالای 150 لک افغانی که بالغ برای 2 لک دلار میشه ما سرمایه گذاری کردیم و انشالله که پلان داریم بتانیم مستقیم و غیر مستقیم برای هموطنان خود یک کار ایجاد کنیم از دفتر شروع تا انشالله که به متروانا که به خود ثبت کنه، انشالله که گسترش پیدا کنه و بیشتر بتانیم در حد مرز 10,000 و 15-20,000 موتر ثبت داشته باشیم و برای متروانای عزیز خود بدیم کار ایجاد کنیم انشالله. یا شرکت به له هغو ټکسي چلوونکو څخه 2 سلنه پیسې اخلي چې له دوی سره راجستر وي او مسافر وړي او راوړي. کسایی که متروانایی که خود ثبت سیستم میکنن ما از اونا 2% قانونی حق داریم که شرکت بگیره. خب اصل هدف هم اینمیست خلاصه، ولی شرکت دیگه عاید نداره به جز اینمی 2%. برای مثال در 102 روپه دیگه ما این حق ماست از متروانای عزیز ما ایره میگیریم و دیگه حق زیاده از بیشتر حق نداریم، خلاصه 2% است. اینا خب تناسب با همون کارکردشان میشه. برای مثال شما حساب کنید اگر یک پیرشان میره 200 روپه 4 روپه باید به شرکت پرداخت کنه، درسته؟ دیگه ما میتونیم که از این متوانا روزانه سم نمیه، خلاصه هر روز هفتهوار یا ماهوار از سیستم یا معلوم میشه که یا چقدر کار کرده و چند پیره رفته و چقدر کار کردن، به اساس اون زمو کدشان محاسبه میشه. آنلاین ټکسي اوس مهال یوازې د کابل ښار لپاره رامنځته شوی، خو په نږدې راتلونکي کې به د هیواد نږدې ولایتونو ته هم د دې خدماتو لړۍ وغځول شي. برای فعلی خب ما شهر کابل را شروع کردیم. انضمامی مرکز فعال بفرمایید کوتی سنگی و غرب کابل میشه شروع. انشالله که به زودترین وقت بتانیم در سطح کابل تحت پوشش قرار بگیره و خدمات را ارائه بتانیم. برای فعلا خود کابل است، اما پلان داریم که البته 4 ولایت نزدیک کابل را ما فعالیت ایجاد کنیم، فعالیت بتانیم. انشالله که برنامه‌های بعدی هست که برنامه‌های طویل مدت دیگه داریم که در سطح کشوری انشالله این را گسترش بدیم. د افغان آنلاین ټکسي سیستم له پوره امنیتي سیستم څخه برخمن دی. هر څوک کولی شي که د ټکسي چلوونکي څخه ناراضه شي د سیستم له لارې یاد شرکت ته خبر ورکړي او شکایت ثبت کړي چې دا د مشتریانو د خوندیتوب او رضایت لپاره یو مهم ګام دی. بله متاسفانه خو این ترقبا در این ملک ما شما بوده که خوشبختانه ما این مورد در نظر گرفتیم. سیستم طوری ایجاد شده، طوری طراحی شده که هر مشتری ما، هر هموطن ما که درخواست موتر کنه، تاکسی کنه از سیستم کاملا توانمندی از این داره که نظاره‌گر هر لحظه موتر و موتروانی که حرکت میکنه خلاصه باشه. اگر خدای نخواسته در بعض موارد اگر مشکل رخ بده، مثلا مشتری ما داخل موتر است احساس خطر میکنه، خوشش نمیاد زمین موتروان از برخوردشان یا کدام گپ زدن نمیتونه، در سیستم ما یک چی است، یک آپشنی است که او رو کلیک کنه مستقیم به دفتر مرکزی وصل میشه. باز ما پیگیری میکنیم و آن واحد ایرا پیگیری میکنیم، انشالله هیچ مشکل نیست. از نظر امنیت مسئولیت پذیری داره، امنیت و مسئولیتش انشالله به حرف نیست. انشالله ما هر موتری که ثبت میکنیم اسنادهایشان کامل، مشخصات موتر و مشخصات موتروان همهشان ثبت است. انشالله که مطمئن باشید. د ترانسپورت او هوایي چلند وزارت د افغان ټکسي آنلاین په نوم د دې شرکت د فعالیدو هرکلی کړی او ستاینه کوي. د آنلاین ټکسي چلونې په ارتباط باندې مونږ ویلی شو چې د دې لپاره د ترانسپورت او چلند وزارت له لوري ځانګړی طرزالعمل دی او د هغوی معیارونو مطابق به دوی خدمات وړاندې کوي. یاد شرکت چې لومړی به مرکز کابل ښار کې او د دې ترڅنګ بیا نورو ولایتونو ته هم پراخوي او هلته به هم خدمات وړاندې کوي. د یاد شرکت لپاره ځانګړی اپلیکیشن د دوی له کارمندانو او همدارنګه د ترانسپورت او چلند وزارت د پالیسیو مطابق جوړ شوی دی او هیوادوال کولی شي چې د وخت سپما او همدارنګه په کم وخت کې دوی ته د موټر د پیدا کېدو او د دې ترڅنګ هغه مبدا او مقصد ته د رسیدو په برخه کې ترېنه استفاده وکړي. یو ځل بیا موږ وایو چې ترانسپورت او هوایي چلند وزارت د یادو شرکتونو په رامنځته کولو کې پوره ژمن دی او لا نور د دې کوو چې د هوا ترانسپورت او د دې ترڅنګ د هوایي ترانسپورت په برخه کې لا نور اسانتیاوې رامنځته شي.
بلخوا د کابل یو شمېر ښاریان هم د افغان آنلاین ټکسي شرکت د فعالیت څخه خوښي څرګندوي او وایي چې له امنیتي او اقتصادي پلوه دا یو ښه او ګټور ګام دی. و من حیث یک شهروند افغانستان خیلی خوشحال هستم که ما همچون یک زمینه را فراهم کردیم برای ملت، برای افغانستان که بتونه مثلا راحت از خانه خود تاکسی بگیره و دیگه سرگردان نشه با خاطر یک تاکسی خیلی راه را پیاده طی نکنه. و یک خیلی یک چیز خوب است و یک خدمت خیلی بزرگ در کشور است و ما من حیث یک شهروند خیلی خوشحال هستیم و از این نوآوری که شما در اینجا ایجاد کردید خیلی خوشحال هستیم. راجستر میکنیم خدا که برای ما فایده شود. حالا با ایداد ما که فایده خدا را چرا نداره؟ سواری خودش بیادر در آنلاین در چی میکنه، بیادر در جای باشید لوکیشن رای میکنه بیا همینجا بیادر برسان خدا. دیگه اون کرایش هم مشخص است که از کجا و کجا کرای شود. بسیار خوب است. د افغان ټکسي آنلاین شرکت د یو ځانګړي اپلیکیشن له لارې 40 ساعته خدمات وړاندې کوي چې تمه ده د کابل ښاریانو ته به د ترانسپورټ په برخه کې ډېرې اسانتیاوې رامنځته کړي.